ما عندكش الفرنسي وبغيتي تبان واعر في الفرنسي، هاد الفيديو غادي يساعدك باش تطلع النيفو وديباني راسك. افكتيفمون كلمة فرنسية تستعمل كثيرا في اللغة الشفهية، تتعني بالفعل، فعلا، تتعني كذلك بالتأكيد وبكل تأكيد. دون مانيير افكتيف ريالمون سامبلوا بور كونفيرمي اون افيرماسيون، تنستعملوها باش ناكدوا واحد الامر، بور كونفيرمي اون افيرماسيون. مثال: il avait promis de venir demander ma main et effectivement il est venu chez mes parents. يعني il avait promis وعدني يعني il avait promis وعدني بان ياتي ليطلب يدي وفعلا وفى بوعده. وعدني il avait promis وعدني باش يجي يطلب يدي. effectivement وبكل تأكيد وفعلا فعلا جاء لدارنا. il est venu chez mes parents يعني جاء عند يعني جاء لدارنا، جاء يشوف والدي. فوالا يعني وعدني بأن يأتي ليطلب يدي وفعلا يعني وبكل تأكيد effectivement وفى بوعده. مثال آخر: il faut l'aider effectivement، خاصنا نعاونه بكل تأكيد، تحتاج للمساعدة بكل فعلا تحتاج للمساعدة. يعني نقدروا نستعملوا هذا effectivement في البداية، في بداية الجملة نقولوا effectivement il faut l'aider. دابا مثلا شي حوار ما بينك وما بين صاحبك تيقول لك واش بصح هذاك الانسان خاصنا نساعده، تقول له effectivement il faut l'aider يعني بكل تأكيد خاصنا نعاونوه، فعلا خاصنا نعاونوه، il faut l'aider. مثال آخر، هذا مثال هذا زوين: il faut battre le fer tant qu'il est encore chaud. مثلا دابا صاحبك غادي يقول لك il faut battre le fer tant qu'il est encore chaud، يعني خاصنا أو خاصني أو خاصنا نضربوا الحديد ما حدو ما حدو طن ما حدو ما حدو سخون. il faut battre le fer tant qu'il est encore chaud، يعني أنت غادي تقول لهذه الجملة هذه هذا المثل هذا، غادي يقول لك هو effectivement فعلا effectivement بصح عندك الصح بكل تأكيد. effectivement il faut battre le fer tant qu'il est encore chaud، يعني هذه تجي في سياق الكلام، يعني تأتي في سياق الكلام يعني كجواب، أو أنت بغيتي تأكد الهضرة ديالك تبدأ بإفكتيفمون، أو كما قلنا أو جواب تتقول لصاحبك أو هذا شي واحد هضر معك في شي حاجة، تقول له إفكتيفمون خصنا نديرو ديك الحاجة، يعني فعلا خصنا نعاونو داك السيد. il avait promis de m'écrire effectivement j'ai reçu une lettre de lui، وعدني باش يكتب ليا واحد الرساله. il avait promis de m'écrire effectivement وفعلا وبكل تاكيد رسل ليا واحد الرساله. j'ai reçu une lettre de lui يعني وفي بكل تاكيد رسل ليا واحد الرساله، يعني كما قلنا هذه تتصلح باش ناكدوا واحد الامر. effectivement elle est jalouse، مثلا بنت مع بنت تتهضر معها على شي وحده اخرى، فوالا غادي تقول لها مثلا effectivement elle est jalouse، يعني بكل تاكيد هذيك البنت في مغياره، او نقدروا نقولوا elle est jalouse effectivement، او effectivement elle est jalouse. jalouse يعني هي مغياره، او بحال اللي تنقولوا بالدارجه مسمومه، راه بصح ديك البنت مسمومه. فوالا يعني effectivement هي بصح ديك البنت راه مسمومه. فوالا يعني انا تنحاول نبسط هذه الامثله باش يكون يعني الفرنسيه في متناول الجميع. effectivement vous avez raison، بصح عندك الصح، او فعلا عندك الصح. effectivement فعلا، vous avez raison فعلا عندك الصح، هضرتك يعني صحيحه. effectivement vous avez raison، vous avez raison يعني هي عندك الصح، وكما تنقولوا effectivement تزيد تتاكد. effectivement il est malade، مثلا فوالا صاحبك مريض وسولك شي واحد سولك، تقول يقول لك واش فعلا داك صاحبك مريض، تقول له effectivement il est malade، السيد مسكين شفتو صفار وحالته حاله. effectivement elle est malade او elle est malade، اذا كانت بنت.
effectivement elle est très charmante. مثلا تات شي واحد تيهضر على شي وحده باغي يتقدم ليها او هادي فوالا يعني تقول لها انت effectivement بصح راه زوينه بزاف. effectivement بكل تاكيد راه ديك البنت زوينه بزاف. elle est très charmante. effectivement il est beau. effectivement il est beau. عاوتاني البنات عاوتاني بيناتهم غادي وحده تقول الاخرى effectivement فعلا راه داك الولد راه زوين. il est beau فعلا وبكل تاكيد. يعني هذه تجي في سياق الكلام يعني وحده تبغي تاكد لصاحبتها تتاكد لها تقول لها فعلا هذيك الهضره اللي قلتيها راه صحيحه. effectivement il est beau. effectivement vous avez raison. يعني فعلا راه هذيك الهضره اللي قلتيها راه صحيحه. effectivement il est démerdeur. يعني عندك الصح هذاك الشخص راه تيدمر يعني تيضرب تماره تيبغي يخدم. il est démerdeur. هذا الديميردور هذه فهي كلمه تستعمل كثيرا في اللغه العاميه. il est démerdeur. effectivement كما قلنا c'est un adverbe تيصلح pour confirmer. تصلح effectivement للتاكيد. effectivement tout a changé. effectivement tout a changé بالتاكيد تغير كل شيء. Voilà, tout a changé. effectivement, la vie est belle. يعني هذا مثال يعني أو جملة يعني إيجابية. إيجابية يعني c'est une phrase positive. تنقولو effectivement, la vie est belle. شي واحد تيقول لك la vie est belle. غادي تجاوبو نتايا تقول له effectivement, la vie est belle. فعلا فالحياة جميلة. يعني دائما الانسان خصو يتفائل. فوالا effectivement la vie est belle. كما قلنا effectivement تتعني بكل تاكيد تتعني فعلا تتعني كذلك بالفعل تتعني بالدارجه بحال تنقولوا عندك الصح. يعني تجي كجواب تجي بالصح او عندك الصح يعني effectivement. et voilà à très bientôt.